أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ودخل معه السجن فتيان قال أحدهما إني أراني أعصر خمرا وقال الآخر إني أراني أحمل فوق رأسي خبزا تأكل الطير منه نبئنا بتأويله إنا نراك من المحسنين قال لا يأتيكما طعام ترزقانه إلا نبأتكما بتأويله قبل أن يأتيكما ذلكما مما علمني ربي إني تركت ملة قوم لا يؤمنون بالله وهم بالآخرة هم كافرون واتبعت ملة آبائي إبراهيم وإسحاق ويعقوب ما كان لنا أن نشرك بالله من شيء ذلك من فضل الله علينا وعلى الناس ولكن أكثر الناس لا يشكرون يا صاحبي السجن أأرباب متفرقون خير أم الله الواحد القهار माशाअल्लाह आपके सामने सूरत यूसुफ की आयत नंबर 36 से लेकर 39 तक तिलावत की गई है। आपके सामने सूरत यूसुफ की आयत नंबर 36 से लेकर 39 तक तिलावत की गई है। वदखल मअहु अस्सिजन फतयान, अक्सर लोग शार्ट कर देते हैं वदखल मअहु अस्सिजन फतयान। फतयान ये गलत है, यहाँ पे खड़ी ज़बर है, आगे सबब मद सुकून अर्जी है, इसको मद अर्जी वक्फी कहा जाता है। लंबा करेंगे वदखल मअहु अस्सिजन फतयान قال أحدهما إني أراني أعصر خمرا। अक्सर लोग स्वाद को मोटा नहीं करते, क्या पढ़ते हैं आसिर खमरा, रा को मोटा भी नहीं करते, हालांकि रा पर ज़बर हो पेश हो तो रा खूब ही मोटा पड़ा जाता है और खा हर वक़्त ही मोटा होता है। तो कैसे पढ़ेंगे आसिर खमरा। वक़ाल अल-आख़र इन्नी अरानी अहमिलु फ़ौक़ रअसी
فوق رأسي خبزا تأكل الطير منه نبئنا بتأويله. اکثر لوگ حمزہ جب ساکن ہوتا ہے تو اس کو صحیح نہیں پڑھتے، حمزے کے بجائے الف ہی پڑھ لیتے ہیں، فوق راسی پڑھ لیتے ہیں، راسی را الف را پڑھ لیتے ہیں، راسی نہیں ہوتا، جھٹکا دینا ہے فوق رأسی خبزا تأکل الطیر منہ نبئنا. اس طرح اکثر لوگ پڑھتے ہیں نبئنا، نبئنا بتأویلہ انا نراک من المحسنین. قال لا يأتيكما طعام ترزقانه إلا نبأتكما بتأويله قبل أن يأتيكما. اکثر سارا ہی حمزہ ساکن ہے، الا نبأتكما بتأویلہ قبل ان یأتیکما. تو اکثر لوگ پڑھتے الا نبأتكما بتأویلہ قبل ان یأتیکما. حمزہ ایک جگہ بھی نہیں پڑھا جاتا، سارے ہی الف پڑھے جاتے ہیں، خیال کر رکھنا. الا نبأتكما بتأویلہ قبل ان یأتیکما ذلكما مما علمني ربي إني تركت ملة قوم لا يؤمنون بالله وهم بالآخرة هم كافرون واتبعت ملة آبائي إبراهيم وإسحاق ويعقوب. اکثر لوگ پڑھ لیتے ہیں اسحاق و یعقوب، منہ کو بند کر لیتے ہیں. جب منہ کو بند کریں گے تو آخر میں با ادا نہیں ہوگا، کیونکہ با میں ایک صفت ہے قلقلہ جو لازمی ہے، اگر وہ ادا نہ ہو تو حرف ادا نہیں ہوتا. وَإِسْحَاقَ وَيَعْقُوبَ ایسا پڑھیں گے. مَا كَانَ لَنَا أَن نُشْرِكَ بِاللَّهِ مِن شَيْءٍ. اکثر لوگ پڑھ لیتے ہیں باللہ من شیء، شین یا زبر شے پڑھتے ہیں، حمزہ نہیں پڑھتے، حمزہ ساکنہ جھٹکا دیا جائے گا. باللہ من شیء ذلك من فضل الله علينا وعلى الناس ولكن أكثر الناس لا يشكرون. يا صاحبي السجن أأرباب متفرقون خير أم الله الواحد القهار.